هو بصراحه كي قلتي هذيك روح لقيتها ليها بالعكس كانت في يعني من الاول الا وكان عندنا واحد شويه الحظ ما كانش يساعدنا والحمد لله دابا استطعنا نرجعوا هذيك الثقه اللي كانت اللي فقدناها شحال هذا مع فتحي جمال ردتيناها الحمد لله دابا كما شاف الجميع يعني رجعنا لذاك المستوى ديالنا المطلوب الحمد لله يعني كنتمنى نكونوا حتى في تونس ان شاء الله نكونوا بنفس المستوى ونحافظوا على التاهل ديالنا حتى الاخر التاخر. كنبغي نهنئ الزملاء ديالي لفريق اللي قاموا بمقابله كبيره وكنبغي نهنئ انتصار جمهور فريق الرجاء البيضاء. فتحي جمال هو ابن الدار كيمشي اللاعبين اليوم قام بمقابله كبيره على جميع النواحي تكتيك كانوا واقفين مزيان الحمد لله الفريق باكمله قدم مقابله كبيره حتى المدرب ديالنا كانت عنده واحد الاضافه الحمد لله تنشكر الجمهور اللي جا ساندنا تنقول ان شاء الله باش نهديو ليها التاهل هذا ان شاء الله ديال كاس الكاف ان شاء الله لانه متعطش او جمهور الرجاء ديما تيبقى جمهورك. بون فو دابا فو دي فيليسيتاسيون سيرتو فتحي جمال. Aujourd'hui, on a vu un autre visage du Raja grâce à lui parce qu'il nous a très bien travaillé dans la semaine. C'est vrai, le match n'a pas été facile. Il pouvait égaliser, mais aussi on pouvait marquer 4 ou 5 buts. Donc aujourd'hui, on a vu un autre visage du Raja et grâce au nouveau entraîneur, on espère que ça va continuer, Inch'Allah. Mais pour lui faire plaisir aussi, il faut lui donner cette qualification, surtout à lui et puis pour ce beau public. Avant de sortir, abonnez-vous à la chaîne d'Yana sur YouTube ou partagez le contenu sur les réseaux sociaux. Ou bien, maintenant, ça vous dit le j'aime. Ou si vous voulez voir Chacha Tchouf TV, un simple clic sur le bouton. Ou ma fille Abbas, il a fait un petit commentaire sur vos avis, sur vos suggestions, vos critiques et vos intérêts.